بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ منی محترمیں واجہ دوستاں، ہما موضوع کہ اسلامی معاشرہ قیام اور معاشرہ اصلاح موضوع سرا ما گپ جنگا اتاں، اولی ویڈیو توکا، اے دومی ویڈیو ایں۔ تو اللہ تعالی فرمائنی کہ واتقوا یوما، اے مسلمان، بترس یک انچیں روچیا کہ آ روچا تو اللہ کرا واپس بے، اللہ ترا جست کن کہ انسان، من ترا 40، 50، 60، 70 سالہ زندگی دنیا توکا دا، من تئی واسطہ کتاب رہ دا، من تئی واسطہ پیغمبر رہ دا، پیغمبر عالمانا، پیغمبر وارثانا دین تئی کرا بیان کو، اخلاق تئی کرا بیان کو، اور تو وتارا مسلمان ہم سمجھے، بلے تئی ظلم، تئی ناجائز، تئی مہلوکانی حقانی سرا قبضہ کنگ، انچو کرتوت و انچو ظلم تو کنگائے، بترس چما روچا کہ تو اللہ کرا پیش بے، یوم لا ینفع مال ولا بنون، کہ آ روچا نہ تئی جن و چک تئی کارا کایاں، نہ تئی پارٹی و جماعت تئی کارا دفاعیا کت کاں، نہ تئی مال و دولت تئی دفاعیا کت کاں آ روچا۔ سمجھے نا؟ آ روچا صرف تو وتی ہما اعمال کہ کتگاں، ہماہاں ترا اللہ پیش داری، اور کس ء جرأت نے کہ آ روچا بغیر اللہ اجازتا یکی تئی سفارشا کت بکاں، یکی ترا چہ خدائے عذاباں ببچارینی۔ تو اللہ کرا جواب دے کہ تو پرچہ ای ظلم کتا، پرچہ ای ناجائز کتا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم یک ہنچیں معاشرے تشکیل دا، یک ہنچیں جماعتے تشکیل دا، اور آ جماعت اصلاحی ہمیں اندازہ کو کہ آ چی وتی حق گرگا پیسر دگر حق ادا کنگا دیمترا برو۔ چی وتی حق گرگا چی پیسر دگر حق ادا بکن، دگر حق موا، دگر سرا ظلم مکن۔ اور آ اللہ سرا ایمان بیاری اور روز قیامت سرا ایمان بیاری۔ تو منی واجہ محترم، اصلاح معاشرہ ہما وقتا تیار بی، ہما وقتا کہ ما اللہ سرا مارا مکمل ایمان بی بی اور مارا رب العالمین صلی اللہ علیہ وسلم آؤکیں روچ کہ آ روز قیامت گوشگ بی، روز قیامت سرا مارا مکمل ایمان بی بی کہ یک روچے من پدا چست کنگ باں وتی خالق دربارا اور منی تمام اعمال اللہ دربارا پیش باں اور منا اللہ رب العالمین اودا جست کن۔ اے روچا، اے دوئیں ایمان قرآن ایشان سرا ایمان آرگ اللہ نبی بار بار ذکر کتا۔ اللہ سرا ایمان، روز قیامت سرا ایمان۔ پرچہ وقتی کہ منا اللہ سرا ایمان ہا کہ آ منی خالق انت، منی مالک انت، منی معاف کنگ و منی گرفت و منی عذاب دیگ و منی بخش مالک ہما ہیں اور آئی اختیار ہستیں، آئی کس جست کت نہ کن، آئی کس منع کت نہ کن۔ اور اے پدا ایمان و یقین ہم منا بہ بی کہ یک روچے پدا من زندگ کنگ باں، اللہ دربارا منا پیش کنگ بی اور منا منی کرتوتانی حسابا اللہ رب العالمین جست کن۔ وقتی کہ اے ایمان پختہ بہ بی، گڑا تو چی وتی حق گرگا چی پیسر ہما ذمہ داری، ہما فرائضے کہ تئی سرا ہستیں تو آئی ادا کنے کوششا کنے۔ تو منی واجہ محترم، نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمے وڑا اے جماعت تشکیل داک اور اے ہمے جماعت ہما وڑا ترقی کنان کو کہ پورے عرب توکا اے جماعت اثرات پھیلتاں، اے جماعت افراد زیادہ بوتاں، اے جماعت دعوت ہمے اندازہ دیما شو، پرچہ کہ آہان گوں اخلاص دعوت دا اور آ ننشتاں آراما۔ آہانا وتی معاشرہ اصلاح واسطہ ہرچ وڑیں تکلیف برداشت کو، ہرچ وڑیں مصیبتانی توکا دور کو، یک معاشرے تشکیل، یک جماعتے تشکیل دا اور آ جماعت ہما وڑا تربیت آئی کو، اللہ سرا ایمان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت سرا ایمان، روز قیامت سرا ایمان، پدا اللہ بندگی و عبادت توکا خدائے ترس آئی توکا ہمیں اندازہ پیدا کو اور پدا حقوق انسانیت، حقوق العباد ہم ہما اندازہ کہ آہانا چہ وتا چہ پیسر وتی جند برات زندگی زیادہ ترجیح دات۔ انچو کہ ما شما اشکتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی ساتھیانی تربیت ہما اندازہ کتگ ات کہ جنگ میدانا یک صحابی زخمی ایں، آخری وقت نے تنگیں آف آف کنگائیں، یک یا آپ گوں پیداگیں کہ ما اشیا آفان دیاں، اشی لوٹی آپاں بوات، آئی کرا دگہ یکے آپ آپ کنگائیں، اے گوشی برے منا آپ مدے، برو منی آ ساتھی آپ بدے۔ حالانکہ وت تکلیفیں تنگیں، بلے آئی آواز اشکو تو آپاں واپس کنگائیں، برو آئی بدے۔ اے صحابی شو آئی کرا آپانی دیگا کہ ما آئی کمو آپ دیاں، آئی چوکو کہ ما آپ وراں تا آئی کرا دگہ یکیا توار کو کہ من تکلیفاں، منا آپ بدے، اشی گو من آپ نہ وراں، برو آئی کرا آئی آپ بدے۔ اے اودا شوتاں آ وفات بوتا۔ ادا آتاں، اوہو، اشی ہم ساہ درتکا، اودا شوتاں آئی ساہ ہم درتکا۔ یعنی یکے دوہمی ءِ زندگی ءَ دوہمی، وتی زندگی ءَ دوہمی زندگی سرا ترجیح دیگائیں، ہنچیں معاشرے، ہنچیں جماعتے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ تیار کو۔ اور آہانا وتی جند اصلاح ہمے وڑا کتگ ات کہ من مگوشاں کہ من ایوکا شراں، دومی خراب ایں، من شراں، گڑا من دومی ءِ شر کنگ ءِ واسطہ آئی کرا برواں، سیمینار بکناں، جلسہ بکناں، پروگرام ایر بکناں کہ معاشرہ ءِ اصلاح۔ ہر فیم من نوجوان اگاں بگوشاں اے خرابیانی، جب تک آئی دل توکا من خوف خدا پیداگ نہ کناں، جب تک آئی دل توکا من اے چیزا، اے ایمان پیداگ نہ کناں کہ تو یک روچے اللہ کرا مجرم ئے۔ مئے لہتے دانشور اور آ ہمے اندازہ سمجھاں کہ نماز، روچگ، حج، زکات ءَ ہچ وڑیں فائدہ نیست ایں، اے عام معمولی سمجھاں، اصل چیز انسانیت خدمت ایں۔ انسانیت خدمت ءَ بکاں، مردمانی خدمت ءَ بکاں، مردمانی فلاح انسانیت واسطہ کار بکاں، اے چیزاں چویں ضرورت ایں نے، اے ہم غلط ایں۔ اور آ کہ گوشی صرف نماز، روچگ، حج و زکات ءَ وتارا محدود بدار، ذکر و اذکار ءَ و اے دگہ انسانیتی کاروبارانی توکا مداخلت مکاں ہچ قسم ءَ، اے ہم غلط ایں۔ بلکہ اللہ رب العالمین ءَ ذمہ داری ترا داتا، کلکم راع، ہر کسی ذمہ داری جدایاں۔ فوج ذمہ داری دگراں، پولیس ذمہ داری دگراں، استادان ذمہ داری دگراں، مات پتان ذمہ داری دگراں، وزیر اعظم ذمہ داری دگرے، صدر ذمہ داری دگرے، افسرانی ذمہ داری دگراں، اور ہمے وڑا کمشنر و ڈی سی اے و پولیس افسر اے و ایس ایچ او اے ذمہ داری دگراں، کلکم راع۔ مات پت ذمہ داری دگراں، شاگرد ذمہ داری دگراں، استاد ذمہ داری دگراں، مزدور ذمہ داری دگراں، آ کہ تئی کرا مزدوری کنگائے آئی ذمہ داری دگراں، کلکم راع، شما ہر یک مسئول ئے، ہر یک ذمہ دار ات۔ کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، اور قیامت روچا اللہ تعالی نبی فرمائیں کہ شما درست اللہ کرا مسئول ئے کہ تو وتی ذمہ داری چون ادا کو۔ اے ذمہ داری اللہ داتگاں۔ یکے عہدہ گوں، یکے افسرے، یکے استادے، یکے شاگردے، یکے مالدارے، یکے آئی کرا مزدوریں، یکے لوگ بانکیں، یکے لوگ واجہیں، یکے ماتیں، پتیں، گہاریں، براتیں، عزیزیں، کستریں، مستریں، ہر یکے ترا اللہ یک ذمہ داری ایر کتا۔ اے ذمہ داری تو چون ادا کتاں؟ اے درستیں ذمہ داریانی ادا کنگ ءَ مارا مئے اسلامی تعلیم کجام وڑا دنت؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ہما جماعت کہ تشکیل دات، آ جماعت پوریں سیرت مئے کرا موجود ایں۔ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خلفائے راشدین، آ خلیفہ تاں، انسانیت خدمت آہاں کو، غریبانی خدمت آہاں کو، آہانا وتی مال درست صدقہ کتاں، خیرات کتاں، درست غریبانی ذمہ ادا کتاں، حق چون ادا کو، انصاف چون قائم کو، چاہے بلی بلاہیں مردمے چکے ظلم کتا یا غریبی سرا، بلے وقتے کہ عدالت ءَ پیش بی تو آ یک مطابق ءَ چارگ باں۔ اے چارگ نہ بی کہ آ ملاہیں مردمے، اے وزیر چکے، اے میر معتبر رندے چکے، اے آسکانی ہوتے چکے، اے قریشے چکے، آ غلامے، نہ، نہ۔ یک ہنچیں معاشرے تشکیل دات، یک ہنچیں جماعتے تشکیل دات، اور اے جماعت ہنچو پھیلت، پوریں دنیا یا پھیلان بو۔ اور کجام یک معاشرے مکہ و مدینہ توکا تشکیل دیگ بو۔ ودموتا ہما کہ اللہ تعالی فرمانی، "واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء۔" اللہ ہمیں نعمت، ہمیں دین اسلام نعمت کہ اللہ ہمارا داتا۔ واذكروا، اللہ فرمان شے یاد کنے، إذ كنتم أعداء، وقت شما ودموتا دشمن تے۔ فألف بين قلوبكم، اللہ شمئے جھگڑا ختم کتاں، شمئے دل رنجی ختم کتاں، شمئے دوری ختم کتاں، بے حیائی ختم کو، ظلم اللہ ختم کتاں۔ كنتم إخوانا، شما یکی دومی برات بوتے۔ وكنتم على شفا حفرة من النار، شما جہنم کنارہ یا تک جہنم بکفے۔ فأنقذكم منها، اللہ چہ محمد صلی اللہ علیہ وسلم ذریعہ شمارا بچارینت۔ چمے جماعت ذریعہ شمارا اللہ رب العالمین بچارینت۔ اے نعمت ءَ یاد بکنے۔ مرچی ہما اسلام کہ آ مارا جہنم ءَ بچارینگا چے، اور ہمے وڑا یکے دومی ءَ برات کنگ، یکے دومی ءِ حقانی ادا کنگ، یکے دومی ءَ وتی حقانی پچگرگ نہ، بلکہ یکے دومی ءِ حقانی ادا کنگ۔ ما ہمے بسمجھیں ہر یکے کہ ما وتی حقا ادا بکناں دومی ءِ سرا، تو گڑا ظلم پشت نہ کپی، معاشرہ پشت نہ کپی۔ مرچی ما ہنچیں مفادے توکا ایں، ہنچو مفاد پرستی توکا، مادہ پرستی کپتگیں، ما گوشاں بس منا زر برسی تو بس۔ چاہے منی زر رسگا یکی جان رو، یکی مال رو، یکی چک تباہ بی، من گوشاں سمجھنا اے چرس و تریاک و ہیروئن کہ مرچی باندا بہا بوگا، اے ہمیں لالچیں۔ نو منا اے فکر نے کہ ما اے چرس و تریاک ذریعہ بلاہیں بلڈنگ بنداں، بلے چنچو نوجوان تباہ بوگائیں، چنچو مات جگر گوشہ تباہ بوگائیں، چنچو نوجوان زندگی تباہ بوگائیں، من یک زہرے پھیلائینگایاں، بلے من گندا منا زر رسگائیں۔ اور اشیا تو گندے ہمیں حاجی ہم نماز ہم کن، روچگ ہم داری، قربانی ہم کشی، اور ایدگہ صدقہ و خیرات ہم کن، بلے پدا اے کرتوتاں تو چارے مفاد پرستی ہما وڑا کہ اے پرواہ نہیں، ہر کس چوک وزاں مزانا سمجھے نا، بلی چیرکانی بہر کنگائیں، آ ماسی ء بدے برو بہر کن، آئی ء برو بہر کن، چیرکانی اڈا پچاں، پولیس افسر ہمیں وڑا ملوث انت گوں، تھانیانی توکا ہمیں چیز گڑبڑ بوگائیں گوں۔ پرچا؟ پیسہ۔ بس منا برسی، دومی چون بی بی بی۔ او پدا بس ترا مسلمانی ہم گوشاں، نماز ہم کناں، اے دین نہ ایں۔ ایشی ہم سمجھیں کہ شما لا الہ الا اللہ ونتا و اللہ تعالی چیزے کہ من زانگایاں کہ آئی جرم اللہ بیان کتگ، پدا ما آ جرما بکناں اور آئی پرواہ مداراں، اللہ تعالی فرمانی من ترا چو معاف نہ کناں۔ ہاں، یک ظلمے تو پہ ناجائزیں کارے تو پہ غلطی کو، نزانتو کو، بلے تو پدا پشومان بوتے یلہ دات، اللہ غفور الرحیم اے۔ ما انشاءاللہ دومی سیمی قسط توکا اے وتی موضوع مکمل کناں۔ اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين.